puisque le chocolat qui conserve à 16 درجة هنا في البريزونطوار العجيبين وحنا عندنا واحد 35 دوغري في لابوش يسوفي غير تحطي الشوكولاته خاصها تذوب هادشي الا ما كانش كونسيرفاتور انا كنعطيكم دابا دي ديتاي واحد المؤشرات فيما تمشيو للشوكولاتري ولا ما فيت فيغ اون ديغوستاسيون ديغوستي ما بقاش هادشي اللي قلت لك ما تشريش. Encore une fois, vous avez la preuve de la finesse du chocolat qui enrobe la pâte noisette et la noisette à l'intérieur. اليوم زوينه ان شوكولاتي كيخدم مزيان كيبقى في هاد لا ماتيير بروميير من هنا لو بونبون شوكولا ما كيزيدش السكر لان باغ اكزومبل لو شوكولا بلون فيه 35% دو كاكاو ديجا مخدوم لو شوكولا نوار فيه كاين ما بين 80 90% ça dépend على لا كونسونطراسيون دو كاكاو دونك اش كيديروا كيشدوا هاد لا ماتيير بروميير لي ديجا الي بري مقاده عند لو فورنيسور وكيجي لو شوكولاتي كيخدم سوا كيف وريتكم بلي بات سوا كيخدم بلي غاناش pas besoin de rajouter de sucre. Le bonbon au chocolat, la pâte de pistache. La pâte de pistache, مصوبة هنايا في l'atelier, sans colorant, sans conservateur, que de la pistache. وشوفوا الرقوقية ديال le chocolat من الفوق. أنا je suis en train de vous montrer la preuve de la qualité des bonbons au chocolat et du chocolat de Chocolate Gallery. على عينيكم شوف. راه ما كاين aucun conservateur, aucun colorant. المهم الحاجه اللي كتكون مزيانه دغيا كتذوب لك في يديك. Les amoureux du caramel beurre salé. هادي c'est juste la pâte d'amande ما فيها والو. Comme il y a beaucoup de gens qui achètent les pâtes de cacahuètes, pâtes de cajou d'ailleurs que j'ai acheté dernièrement. كاينه la pâte d'amande ما فيها لا سكر لا والو que des amandes مطحونين. هادي اللي كتشوفوا c'est une pâte à tartiner noisette chocolat noir. ليميت طيب الحلاوه قليله فيها. Je pense une cuillerée في الصباح الا بغيتو تاكلوها c'est sans aucun danger. Ou les gens qui adorent les pâtes à tartiner, vraiment de mentionner smiette, je vous promets, c'est une tuerie. Amande, chocolat au lait, c'est très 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 bon. Vos enfants رايح يحماقوا عليها. ما بغيتش. لا. لا. ما بغيتش، غير اتساع. الله يحشو مالك، غنديها الحب قلبي. يا ودير هذه في اون بوط ودير فوق منها ورده وكتب فيها داكشي زوين يا
retour الشوكولات كحلوي. المسامحة. Alors هذا c'est un gâteau de voyage. هذا je pense c'est un gâteau noisette chocolat. Et bien sûr ناخد نص وحدة والله كان demi macaron. Caramel beurre salé. Merci, c'est bon je prends. Oui, تكري. اليوم غادي نهضر لكم على شي حاجة très importante في الشوكولات. Vous vous rendez pas compte que كاين فرق كبير ما بين الشوكولات اللي كتشريو في لي غروند سيرفاس en vrac ولا ce qu'on a l'habitude d'acheter et le chocolat artisanal. Le chocolat artisanal كيتميز بان برومييرمون ما فيش لي كونسيرفاتور من لا ماتيير بروميير من لي فيوزيون من لي ميلونج. دابا غنشرح لكم كومون سا سباس وديروا نتوما ليكسبيريونس فين ما كنتو شريو ان شوكولا ارتيزانال وشريو ان شوكولا اللي كيتباع في لي غروند سيرفاس ولا اللي كيتباعوا اون غروند كونتيتي في لي زوتر شوكولاتري وجرب. اول حاجه خاصنا نعرفوا هي كاين لو شوكولا اي لو بونبون شوكولا. هذا سي لا ماتيير بروميير وهذا سي لو برودوي فيني. هاد لا ماتيير بروميير هادي فيها شوكولا اولي شوكولا بلون شوكولا نوار chocolat inspiration caramel et inspiration framboise. C'est les derniers اخر ما خرج عند les fournisseurs. Ça c'est هادشي اللي كاين جديد دابا en chocolat. Donc pour commencer à faire du chocolat, il faut se référer aux meilleurs fournisseurs في العالم. Donc le bon produit كيبدا من un fournisseur qualifié وعنده une qualité premium. Donc les amis, pour passer من هذا المنتوج لهذا المنتوج عندكم جوج الاختيارات. سواء كيتخدم الشوكولا بدي بات سواء بات اموند بات نوازيت بات بيستاش ولا كيتخدموا بدي غاناش. alors ça peut être des ganaches fruits de la passion framboise, ça dépend de l'artisan chocolatier اش غادي يخدم في هذاك النهار. خاصكم تعرفوا اوسي كو هاد لي برودوي باش كيخدموا لو شوكولا ديالهم لي بونبون شوكولا ديالهم سي دي برودوي qui sont à la vente. Vous pouvez les acheter عندهم بحال لا بات d'amande انا كنديرها مع البغرير. لو براليني اموند اوسي كنديرو مع مسيمنات. Vous pouvez combiner comme vous voulez. مي هذا اللي كان عندهم في لاتولي راه هو باش كيتخدم هادشي. غير هو دابا مع لو تليفون راه ما كتبانش لا بريونس دو شوكولا باسكو لا بريونس فيزوال دو شوكولا راه كتحدد اوسي لا كاليتي ديالو. Ils ont pas besoin de l'emballer, pas besoin de le mettre de pourrette. Bon, c'est des fois qu'ils diront pour théaphore parce que ça fait joli. Mais quand c'est un très très bon chocolat, pas besoin de l'emballer. انا راه ملي كنشوف هذا الموس هذا كتجيني الخلعه وكنغلاض. انا غير ملي كنشوفو كنغلاض. با بوزوان انك تنري لا. بونبون شوكولا لي زامي ثاني حاجه باش كتحددي لا كاليتي ديالو هي الرقوقيه هي لا فينيس هي واحد لا كوش رقيقه با بوزوان ما كيجي غليظ وكديريه فمك وكيطبز كتحسي به مبطبط ولا ويت ولا لا سي تري فان ناكلها. هاد لا ستوري هذا كلكم غتعلموا ديروا الشوكولات بالصحه والراحه. شوفوا حاجه مهمه بزاف ثاني ثالث حاجه باش تعرفوا واش لو شوكولا دو بون كاليتي او با كديرها في فمك خاصها تذوب اوتوماتيكمون غير لا شالور لسانك كديفوزا مع الشوكولاط خاصو يذوب. سا برون كيلكو سكوند. اكسبليكاسيون سي كو ملي كتذوب لي الشوكولاط دغيا في فمي كنبغي نهز وحده اخرى. يمكن كنفضل الشوكولاط عيان باش ملي نديرو في فمي كيبقى مده هو قاصح كيشوف في لساني كيقول لي تيذوب كيقول لي ما دايبش كيقول لي دوب كيقول لي ما دايبش.